بسم الله الرحمن الرحيم. الزملاء الأكارم، أتمنى أن تكونوا بخير وصحة وسلامة إن شاء الله. السلايد إن شاء الله يكون واضح، والصوت واضح إن شاء الله. إذا في أي شيء ممكن تكتبوه في الشات تحت. طيب، نشكر أولا البروف الدكتور عصام الطوخي على قبول الدعوة لمثل هكذا محاضرات وميديكال كونتينوس إديوكيشن، خاصة في وضع حجر صحي وحاجة من هذا التأزم الموجود في العالم. ألف شكر للدكتور عصام إن شاء الله. الشرف لي وشكرا على الدعوة. الله يسلمك. نبدأ بسم الله. ميديكال مانجمنت اوف ثايرويد اي ديزيز. معاكم أنا بكون الدكتور طارق الدعيس من اليمن. Thyroid eye disease is autoimmune inflammatory disease of the eye and surrounding tissue. Development of thyroid eye disease is centered on inflammation of orbital tissue via stimulation of orbital fibroblast. The orbital fibroblast produce pro-inflammatory cytokines that lead to synthesis of glycosaminoglycan and hyaluronic acid. Upregulation of glycosaminoglycan synthesis and deposition of glycosaminoglycan result in congestion and edema of orbital tissue. This diagram shows that the most common thyroid eye disease come from hyperthyroidism, but also euthyroidism and hypothyroidism, Hashimoto's thyroiditis also make thyroid eye disease. Patient are simultaneous diagnosed with thyroid eye disease and thyroid dysfunction 20% of the time and 60% within 1 year of onset of thyroid eye disease. However, thyroid eye disease can present long before up 10 years. بمعنى ممكن الثيرويد اي ديزيز يكون مع الثيرويد ديزيز or before or after. Signs, the most common signs of thyroid eye disease: lid retraction, proptosis, recurrent conjunctival condition and eyelid edema, severe limbic keratoconjunctivitis, lid lag, sometimes cause exposure keratopathy. On CT scan, there is soft tissue enlargement or muscles enlargement with sparing tendon. Clinical requirement for diagnosis: in diagnosis of thyroid eye disease, two of the following three clinical requirements: laboratory exam finding or radiographic evidence. In laboratory, patient known case of Graves' disease or Hashimoto's thyroiditis or presence of thyroid antibodies. That's most important rather than thyroid function test, because sometimes patient euthyroid or hypothyroidism, not, يعني بمعنى ما تعطيناش رقم صحيح أو كبير. The presence of thyroid antibodies is the most important. Or examine finding unilateral bilateral eyelid retraction with temporal flare, unilateral or bilateral proptosis, restrictive strabismus, compressive optic neuropathy, fluctuating eyelid edema or erythema, chemosis, clinical edema. A radiographic evidence, زي ما قلنا, unilateral or bilateral fusiform enlargement of muscles. Differential diagnosis start from allergic conjunctivitis, myasthenia gravis, orbital myositis, orbital tumor, choroidal cavernous fistula, chronic progressive external ophthalmoplegia, inflammatory orbitopathy, or IgG4 disease. In thyroid eye disease, most important thing that to see the clinical activity score. What's clinical activity score? Initial visit. Patients are given clinical activity score of 1 from 6, 1 point for each signs or symptoms. Number one, spontaneous orbital pain in the last 4 weeks. Gaze evoke orbital pain in the last 4 weeks. Eyelid swelling that is considered to be due to active thyroid eye disease. Eyelid erythema. Conjunctival injection considered to be due to active thyroid eye disease. Number six, chemosis, inflammation of clinical or glycosimilunaris. At the follow-up visit, add three following criteria for potential clinical activity score to be 10 degree. Number one, increase of more than 2 millimeter in proptosis, decrease of unicular motility in any one direction of more than 8 degree, or decrease in visual acuity equivalent to one Snellen line.
Thyroid eye disease is considered active if clinical activity score more than 3 at initial visit or more than 4 at follow-up visits. Clinical severity depends on NOSPEX measures, class 0, no signs or symptoms, class 1, only signs, upper lid detraction and stare plus minus lid light, class 2, soft tissue involvement, edema conjunctival and lid conjunctival injection, class 3, proptosis, class 4, extraocular muscles involvement, equally with diplopia, class 5, corneal involvement, primary lagophthalmos, class 6, sight loss due to optic nerve involvement. The European Group of Graves Orbitopathy reports that thyroid eye disease severity can be a relative afferent papillary defect and record of lid retraction and risk of corneal ulceration. In the treatment of thyroid eye disease, management goals include the maintenance of general health and well-being achieving euthyroid state without post-treatment hypothyroidism and promotion of smoking cessation. The primary goal is preserve for the eye, preserve visual function, prevent exposure keratopathy, and correcting diplopia and dynamic and cosmosis. Smoking cessation is the key part of treatment. Why smoking? Smoking increases severity of disease, decreases the effectiveness of core treatment method. Cyanide contained in cigarette smokes is converted in the body to thiocyanate, and antithyroid agent inhibit iodine uptake. That's increased iodine secretion, inhibit thyroid hormone synthesis. Smokers are twice as likely to develop graft disease with compared to non-smokers. Patients with graft disease who smoke are 7.7 times more likely to develop thyroid eye disease when compared to non-smokers. Smoking reduced the effectiveness of thyroid eye treatment such as corticosteroid and radiation. In treatment of thyroid eye disease, the most type of treatment is medical treatment. That's increased 72%, and lid surgery, strabismus orbital decompression, that's 5%. Randall curve, that's called treatment in initial during the early month of active inflammatory phase, has been shown to be the most effective. Initiation of therapy during the final month of active inflammatory phase has little effect on the final outcome of disease. The majority of patients with thyroid eye disease, 75%, have mild to moderate disease and require primary supportive care of means of symptoms management, ocular lubrication by way of daytime eye drops, nighttime ophthalmic ointment, in the Ministry of Treatment for mild to moderate disease. Topical cyclosporine has been shown to be benefit in reducing symptoms of ocular surface irritation. The following lifestyle modifications are also helpful and given to ocular lubrication, smoking cessation, sodium restriction to reduce water retention and tissue edema, sleeping with heat of the bed elevated to decrease orbital edema, sunglasses to decrease photophobia, oral non-steroidal anti-inflammatory drugs can be used if periocular pain is a prominent complaint. In presence of diplopia, might be used brace on prism lens, differential prism. That's diplopia is stable, can do cone surgery. Corticosteroid therapy are the ministry of treatment in thyroid eye disease. The benefit derived from corticosteroid, that's anti-inflammatory and immunosuppressive effect. You can use oral or injections. Oral prednisolone, this is typically start in high dose, 60 to 100 milligram daily. Most effective in treating soft tissue chin and optic neuropathy, usually tapering slowly over the course of several months. Multiple studies show main effectiveness rate 60%, need for high dose for extended period of time, frequent relapse upon dose reduction therapy cessation. Multiple autochian side effect, Cushing syndrome, weight gain, increased risk of infection, exacerbation of diabetic mellitus and hypertension, and osteoporosis. Intravenous corticosteroid compared to oral administration, that's more effective, 70%,
rather than tablet that treatment 60%. I decrease the need of medical therapy. Frustration, prolonged high dose treatment treated with calcium and vitamin D and both compounded medicines. That's when I give intravenous corticosteroids that must be serum electrolyte, blood glucose, and blood pressure. Patient receiving cumulative dose exceeding 20 milligrams are high risk of hepatic electrolyte disturbance and cardiac arrhythmia. That's an example of glucocorticoid regime for treating moderate to severe anti-thyroid eye disease. When I start with control only, classified to two types, if soft involvement or optic quality. If soft involvement only, you can have 80 to 100 milligram with heparin 20 milligram over 3 weeks, and slower tapering, therefore depend on clinical response. Treatment period mean 10 to 24 weeks. If optic neuropathy, that's 100 milligram, tapering 20 milligram over 3 weeks, and slower tapering, therefore depend on the clinical response, and refer to low-dose fractional orbital radiotherapy, where there is inadequate response at 1 week, consider early orbital decompression. إذا المريض عنده أوبتيك نيروباثي وما تحسنش within one week أبدأ أعمل له early orbital decompression. إذا ببدأ أعطي له IV برينسولين من البداية برضو نفس الشيء تقسم إلى soft tissue involvement or optic neuropathy. If soft tissue involvement only, numerous report protocols ممكن أعطي له 500 ملي جرام once weekly for 6 weeks. Then 250 ملي جرام weekly for 6 weeks. Total 4.5 جرام. No protocol higher than 500 milligram for 3 days or total of 3 milligram in first week. If patient has optic neuropathy, I give him 500 milligram daily for consecutive days, then 250 milligram weekly for 6 weeks or with slowly tapering oral prednisone. ممكن بعدين احوله على oral prednisone. Another type of treatment, orbital steroid injections. Orbital steroid injection used in adjuvant therapy during active inflammatory phase decrease anterior orbital fat tissue swelling and are occasionally used in treatment of extraocular muscle restriction. أعطي له تراي أميسيرالون أسيد 40 milligram per mil 0.8 إلى 1 milli injection just inside the orbital rim posterior to orbital septum. The injection is given slowly using needle 25 gauge. Local complication of intraocular steroid ممكن يعمل لي جلوب بيرفوريشن if an experienced doctor. Intractable elevated intraocular pressures on the table or corneal sclera melting, vascular occlusion from embolism or pressure induced optic compression, proptosis or fat atrophy, pigmentation or granuloma related to the bile steroid vesicles of the pivot injection. Another medical treatment called تبريمام الاسم التجاري تبعه تبزا. That's injection by يعطى by healthcare provider directly into the vein. Intravenous infusion once every 3 weeks for total of 8 infusion. It takes about 60 to 90 minutes to receive the infusion. حاليا أصبح في approval. The most common side effects are muscle spasm, nausea, hair loss, diarrhea, fatigue, high blood sugars, hearing loss, dry skin, altered sense of taste and headache. كل هذه ال complication or side effect is rare. The most common side effect بيعمل إنه اللي هو muscle spasm. الشغلة الثانية مشكلته أيضا سعره غالي جدا. أيضا not used if pregnant and woman childbearing. هذه دراسة أجريت among patients with active thyroid eye disease result in better outcome with respect to proptosis, activity clinical scores, diplopia, and equal quality of life than placebo. وجدوا no serious adverse side effect.
ممكن استخدم ازاثيبرين بروبيتي ماكسيماب في حاله ان المريض كونتر اندكيشن انه يستخدم also selenium regularly for 1 year. Selenium has been shown to exert significant benefit of mild inflammatory orbitopathy. That's all about medical management of thyroid eye disease. Thank you. دكتور عصام. مساء الخير جميعا. جميع يكون بخير ورمضان كريم وعيد قيامة مجيد للجميع، وبإذن الله اللقاء القادم يكون كل أمورنا أفضل بكثير من اللي احنا فيه. أنا عصام التوخي، أنا أستاذ الأوتوبلاستي في القصر العيني في جامعة القاهرة، وطبعا يعني لي الشرف إن أنا أبقى مع حضراتكم النهارده. هنتكلم عن الثايرويد، وانا عايز يعني ابني على اللي الدكتور طارق اتكلم بيه من شويه. الثايرويد از زي ما الدكتور طارق قال، الثايرويد اوعوا نبص لها على انها ان اندوكراين ديزيز. الثايرويد اي ديزيز از ان اوتو اميون بروسس، وهو ده اللي هيحكمنا، ودي القاعده الاساسيه اللي لازم نبقى شغالين عليها. لا ما تطلبوش قوي في التحاليل تي 3 تي 4 وتي اس اتش، ما هماش المهمين، الانتي بوديز هي اللي مهمه. لما نيجي نعالج هنعرف ان علاج الاوتو اميون بروسس هو اللي اهم. احنا عارفين ان هي بتمر بمرحلتين اساسيتين، اكتف كونجستيف ستيج دي اللي فيها الانفلاماتوري بروسيس الانتيجين اند بادي رياكشن، وبعدين الهيلينج بيحصل زي اي حته في الجسم فايبروزز وسكاري. طيب الباثوفيسيولوجي بيقول لنا ان في لوت اوف انتيجين وانتي بادز. انا مش عايز ادخل في القصه دي كلها، بس عايز نفكر الانسولين جروس فاكتور 1 ده مهم، واحد من الحاجات اللي بتزيد جدا، لان ده هيفرق معانا في العلاج. يعني انا عايز في الشغل ابقى بعرف الباثولوجي اللي يفرق معايا في العلاج. لازم يبقى عندي وسيله اساس بيها الاكتيفيتي بتاعت الثايرويد اي ديزيز، مش الثايرويد، الثايرويد اي ديزيز. في كذا وسيله الدكتور طارق اتكلم عليهم وتعرض لهم، اشهرهم واهمهم اللي اغلب الناس يستخدموها وانا بستخدمها هي السي اي اس او الكلينيكال اكتيفيتي سكور. كمان ما ننساش حاجه مهمه قوي، للي عنده جهاز اي سكان كويس وبيعرف يعمل اوربيتال الترا ساوند ويشوف الماسلز، الاي سكان والويفز بتاعه الاي سكان فيري فيري سنسيتيف للانفلاماتوري بروسيس اللي في الماسل، وتقدر تفرق معانا كتير ونستخدمها في الفولو اب زي ما هنتكلم كمان شويه. ده السي اي اس. استرويد ثيرابي، استرويد هو المين ستري بتاع التريتمنت بتاع الثايرويد اي ديزيز، لانه انتي انفلاماتوري، لانه اميونو سبريسيف، متفقين. عاده بنستخدمه اورال، ساعات بنستخدمه انترافينوس، بس في الحتتين دول لو سايد افكتس، سيستميك سايد افكتس. كلكم عارفين السايد افكتس بتاعت الاسترويدز، والاسترويدز عشان نستخدمها في الثايرويد في بني ادم عادي وزنه 70 80 كيلو، انا بتكلم في من 80 ل 100 مللي 120 مللي جرام بير داي، ودي هاي دوز. وعشان استخدمه صح في رولز بتخليني تحدد لي ازاي انا بستخدمه صح ولا. اولا it should be used as only as indicator، لازم اديها في البروبر دوز. اكبر خطا بيتعمل في علاج الثايرويد انك ناس بتدي ستيرويدز باقل من بروبر دوز، او تدي ديبروفوس انجكشن مره مثلا كل شهر ولا كل عدتين، بينما الديبروفوس ده از الدوز السيستميك بتاعته فيري ويك، كانك مدي العيان 15 مللي جرام بير داي ولا حاجه. لازم اديه از لونج از نيدد، لان انا لو بطلت في النص الانتي انفلاماتوري والانتي انتي بادي اكشن هيرجع، وبعد كده هيبقى ليس ريسبونسبل للستيرويد. فانا لا زي في الحرب
لو عورت العدو ما ينفعش، لازم اموته، لان لو عورته هيبقى بيضربني تاني. ما بطلش الاسترويدز بسرعه، بالعكس انا لازم ابطل الاسترويدز over a long period of time، وما وقفش خالص للاخر، ما نسيبش بالزيرو، بالدوز لزيرو، لازم اسيب مينتنس دوز اكمل بيها مجمل من 10 ل 20 مللي جرام. لما نطبق الاسترويد البروتوكول المظبوط هنكتشف ان احنا كدكاتره عيون وساعات كعيانين كمان مش سعداء، ومش ممكن تكونش شغلتنا، وهنضطر نلجا لواحد بتاع انتوني، فكان لازم ندور على بديل. في بديل طبعا دلوقتي زي ما طارق قال، التيكرو توموداب، او اللي احنا بنسميه بالبلدي بقى كده التيكرو. التيكرو دوت از بايولوجيكال فاكتور انتي بادي ضد الانسولين لايك جروس فاكتور اللي انا اتكلمت عليه في الباثولوجي من شويه، بيروح يشتغل مكانه يخلي الانسولين ما يشتغلش، فالفايبروبلاست ما تكبرش وما تفرزش جلايكوجلو امينو جلايكانز، فتقلل جدا الانفلاماتوري بروسس. نتائجه حلوه جدا، هو لسه ادي اي ابروف من شهرين ثلاثه. مشكلته طبعا مش افيلبل عندنا في الميدل ايست وحتى في امريكا، لان هو بيتاخد الاول انيشال كورس كل 6 اسابيع، وبعد كده يمشي مانتنس دوز كل 3 اشهر. تكلفه العلاج بتعدي من $100,000، ما اعتقدش ان هو هيبقى افيلبل لينا قريب، ولا باسعار تناسبنا او تناسب عيننا. فكان لازم نرجع بقى للحاجه الثانيه اللي هي ان انا حاجز الاسترويد. افندم استاذ حضرتك عشان بس الصوت فيه صدى شويه، حضرتك نيجي عند المايك اللي على الشمال ده ونختار سيلكت سبيكر سيم اس سيستم، يمكن يدي صوت احسن. حاضر يا فندم. انا مش عارف فين اللي انت طالبه. في المايك اللي على الشمال تحت خالص في الزوم جنب المايك كده. ايوه فخليه سيم اس سيستم، سيم اس سيستم اللي هو المايك والسبيكر. وحضرتك احنا مش سامعين حضرتك دلوقتي، مش عارف حضرتك اخترتهم ولا كده. سامعني؟ اه كده بدأنا نسمع حضرتك تاني. ايوه جميل، اتفضل. خاسف المايك حضرتك. يبقى احنا هنحقن الاستيرويد دايركتلي في مطرح ما بيحصل انتيجين انتي بادي رياكشن، في اقل السيستميك سايد افكتس. بس لازم نسال نفسنا كذا سؤال بقى. اولا انا ليه بحقن الاستيرويد؟ ليه بدي استيرويد؟ انا ما بديش استيرويد عشان اعالج الحاله، انا بدي الاستيرويد عشان امنع حدوث الثايرويد اوفثالموباثي. لانه لو استنيت لغايه ما الانفلاميشن يحصل وديت استيرويد، الايفكت هيبقى وحش جدا وقليل جدا، وهتحصل ساعتها برضه فايبروزز. فلازم افهم ان الجول بتاع الاستيرويد از بريفنشن نوت جاست تو تريت. ولما دي في البريفنشن همنع كل الكاسكيد الانفلاماتوري كاسكيد اللي باين قدام حضراتكم. وطيب برضه ورا الرسمه الشهيره بتاعت الثايرويد، ان الثايرويد اي ديزيز بتمر بكيرف معين. طبعا دلوقتي احنا كلنا عرفنا الكيرفات وعايزين نفلاتن الكيرفات ونعلي الكيرفات. فالثايرويد اي ديزيز هو كمان طلع له كيرف زي بتاع الكورونا. الكيرف انه بيطلع عالي قوي قوي قوي، يقعد في كده حوالي سنه وبعدين يهدى بالراحه وعمره ما يرجع للزيرو تاني. كاني في بيت بلانو، هو انا لازم استنى لغايه ما البيت كله يتحرق عشان ادي الاستيرويد؟ لان دي تاني غلطه الناس بتعملها وهي بتعالج، انها بتستنى لما يبقى الانفلاماتوري بروسس في اقصاه وبعدين تبدا تدي الاستيرويد. ده انا لازم امنع الحريقه المهمه بدري جدا. لازم اجيب الاسترويدز اللي هيطفي النار اللي في الاوربت. خدوا بالكم احنا فعلا بنسميه هوت اوربت، فاحنا عايزين نطفي النار بتاع الاوربت من بدري جدا، فلازم استخدم الاسترويدز من بدري جدا. يبقى انا بحقن تو بريفنت نوت جاست تو كيور، بحقن از ايرلي از بوسيبل. ده مش كده بس، ده احنا عرفنا ان كل ما اديت الاسترويدز سواء السيستميك او اللي احسن منه الاوربيتال ستيرويدز بدري، كل ما الامبروفمنت والريزلت كانت احسن، سواء في البروبتوزز او في الليبر تراكشن. The earlier the better. The older the less the effect. The more severe the condition the less the effect.
يبقى انا لازم ادي بدري وادي هو في اوله، لان كل ما استنيت كل ما النار اوريدي ولعت في الاورج. بس برضو ده مش معناه ان انا لو لقيته سيفير ما اديش، ده معناه ان انا لو لقيته سيفير انا عارف ان انا حدي، بس مش هوصل للي كنت ممكن اوصل له لو كنت بدات بدري. ازاي نينجكت؟ ببساطه اعتبرك بتدي بيري بامبر انستيزي، فاحنا بندي الدوز في تو انجكشنز، واحده انفرولاترال واحده سوبروميديال، بستخدم 25 او 27 جيج نيدل، وبدخل نص طول النيدل عشان ابقى متاكد ان انا عديت الاوربيتال سيكتم، لان انا عايز احقن انترا اوربيتال مش بره اوربيتال. في حالات الليد ريتراكشن وهنتكلم عليها قدام شويه، انا اقدر احقن كمان، بقلب الليد اعمل له ايفيرشن على دونر واحقن دايركتلي في الكونجنتايل او المولر ماسل 5 مللي فوق الايدج بتاع التارسس. بحقن ايه؟ بحقن تريامسينولون اسيتونايت، كلنا عارفينه الكيناكورت. الدوز يا مرتين يا ثلاثه بين كل مره ومره شهر، افتكروها بالافاستين. كل الناس في الدنيا بتحقن افاستين، احنا بقى عندنا في السوبر ماركت بيحقنوا افاستين دلوقتي، فافتكروا ان تريامسينولون في الاوربت نفس الدوز بتاع الافاستين. بعمل له كونسنتريشن، يعني ما باخدش الفايل زي ما هو، انا بسحبه ووقف النيد السيرنج حوالي 10 دقائق، بحيث ان هو الايمالشن كونسنتريت تحت، فاقلل الميه اللي فوق واديه الفيري سمول فوليوم. لو هحقن في الابر ليد بدي نص الفايل، لكن لو هحقن في الاوربت بدي الفايل كله. وانا بدي في الليد ريتراكشن، لما نتكلم قدام شويه هنكتشف ان الليد ريتراكشن في الثايرويد بيبقى مور تمبرالي عن ميديالي، فممكن احقن اكتر شويه تمبرالي. لكن في نقطه مهمه قوي، احنا عارفين ان اي ستيرويدز حوالين العين ممكن ترفع لنا انترا اوكيولار بريشر، عارفين ان اوريدي بتوع الثايرويد عندهم ديفرنشال انترا اوكيولار بريشر اليفيشن، فاي عيان ثايرويد اوفثالموباثي من فضل حضراتكم، سواء هتدوا له ستيرويدز او مش هتدوا له ستيرويدز، ادوا له انتي جلوكوما دروبس معاه. دور الجريدنج سيستم بيظهر قوي هنا، لانه ده بيبين لك العيان بيستفيد ويتحسن ولا لا. يعني خلينا نفترض ان انا اديته العيان بيتحسن على السكورنج سيستم اكمل، لكن لو مش بيتحسن I have to look for other. السكورنج سيستم ده كلينيكالي، لكن زي ما قلنا الاكسترا اوكيولار ماسل الاديما اللي فيها والسايز بتاعها سواء بالسي تي او الام ار اي او الاسكان فيري سنسيتيف انديكيتور. الاسكان طبعا ابسطهم واسهلهم. الايليد ريتراكشن بيقل، احساس العيان بالايليد هيفنس بيقل، ودي بالذات لها تفسير ان الاسترويدز لانهم لهم مايوتوكسيك ايفيكت، فلما بنحقنهم تحت الكونجنتايدا في الابر ليد ممكن يكونوا بيعملوا شويه مولر اتروفي. ولا جود، خير مش هيضايق. كأي بيري اوكيولار انجكشن عندنا سايد افكتس ممكن تحصل، جلو بيرفوريشن، الانترا اوكيولار بريشر بيعلى، الفات اتروفي، وفي الحاله دي الفات اتروفي ميزه مش عيب، انا يا ريت الفات اللي في الاوربت يقل في حالات الثايرويد. يعمل جرانيوليوما، او طبعا الخوف اللي كل الناس بيجي لها انك لما تعمل حاجه حوالين الاوربت يجي لك ريتينال فاسكولار امبولايزيشن. قلت لهم الحالات اللي ريبورتد تعد على اصابع الايد الواحده بمعنى الكلمه، هم اربعه اللي انا عارف ان هم ريبورت. احنا عملنا ستادي المفروض كانت هتنزل في الاوربت، كنت هنقولها في الاوربتال سوسايتي ميتنج كان الشهر الجاي في كوريا، ما فيش نصيب بقى، لكن بعد كده هنقوله. المهم ان الاوربتال والساب كونجنكتايفال كلاين سينولون بيلعب دلوقتي دور مهم في علاج الثايرويد اي ديزيز. دي كيسز بري وبوست، الولد ده بري وبوست. الاستخدام بقى التاني اللي مهم قوي ليها، انتوا عارفين ان علاج الثايرويد سيستميك ان الثايرويد جلاند بقى بيأثر على الثايرويد اي ديزيز، بمعنى ان العيان لو خف او خد علاج سريع يقلل الثايرويد جلاند ديزيز، للاسف ده ممكن يعمل هارمفل افكت على الثايرويد. وانا متاكد حضراتكم عارفين الفينومينا دي ليه، لان احنا اتفقنا ان ده اوتو اميون ديزيز، في انتي بوديز في البلد المفروض انها بتروح تحارب الثايرويد،
شويه منهم بيدلوا طريقهم واللي حالب اوربت بالغلط. نفس فكره الروماتيك هارت اللي بيجي له ستريبتوكوكل في التونسلز، شويه منهم يروحوا بالغلط على الفالف بتاعت الهارت. لو انت فجاه شلت الثايرويد او موتت الثايرويد، شلتها بجراح او موتتها بريديو اكتيف ايرين، الانتي بوديز اللي في البلد مش هتلاقي مكان تروح تحارب فيه غير الهارت، فيحصل اكسسربيشن للثايرويد اي ديزيز. وده بقى تاني ستيتمنت، السنجل موست امبورتنت كوز اوف بلايندنس في الثايرويد اي ديزيز از رابيد تريتمنت اوف ذا ثايرويد جلاند. وبالتالي اي حد هيتعالج سريعا خصوصا بالريديو اكتف ايدين، لان هو ده اسرعهم، لان بيشرب شويه ايدين مشعه في كوبايه في خلال كام يوم الثايرويد جلاند بتكون اتحرقت. لازم تبقى حاميها عينيه. تحميها ازاي؟ يا فيري هاي دوز اوف سيستميك ستيرويد بيتاخد قبل الريديو اكتف ايدين باسبوع ل 10 ايام، يا وان انجكشن اوف اوربيتال ستيرويد بتتاخد قبل الريديو اكتف ايدين باسبوع 10 ايام. وده بيعمل شيلد او ساعات بنسميه امبريلا تحمي الاوربت من الرش اوف ذا انتي بوديز ذات ويل اوكير افتر ريديو اكتف ايودين انتيك. في موضوع مهم قوي، الثايرويد بيؤدي الى بلايندنس، احنا ساعات ما بناخدش بالنا من دي. This is a patient who got bilaterally blind because of proptosis. وتلاحظوا ان البيشنت راجل. احنا دايما عارفين ان الثايرويد is more common in females. This is true. But the severe form of thyroid eye disease is more common in males. والبلايندنس والاوبتيك نيرف افكشن is more common in males. وده اول حاجه بالمناسبه لفتت النظر للراس موك. بليز ما تتعاملوش مع الثايرويد على انه حاجه بسيطه. It is very dangerous disease. طيب. After medical treatment تعالوا نشوف هنعمل ايه في السيرجري لعينين الثايرويد. احنا عندنا ميجر ثلاث حاجات. يشتغل على البون اوربيتال دي كومبريشن، هشتغل على الاسترابيزمس، ده مش دوري قوي كاوكيلوبلاستيك سيرجن، ويوم هشتغل على الايلت. نبدا بالاوربيتال دي كومبريشن وهم نوعين اساسيين، يا فات دي كومبريشن اقل كميه الفات في الاوربت وبالتالي اخلي العين ترجع من مكانها لجوه واقلل حجم الفات اللي هو تضخم، وده يوجوالي لما بنعمله مع البليفاروبلاستي، هنتكلم فيه في الاخر واحنا بنتكلم على البليفاروبلاستي. اما بعمل بوني دي كومبريشن بعمل شبابيك في العظم بتاع الاوربت، بفتح فتحات في العظم بتاع الاوربت، يا في عظمتين يا في ثلاثه يا اربعه، يبقى عندي 2 3 اور 4 رول بوني دي كومبريشن. ازاي الابروتشز؟ هي الابروتشز بتاعت الاوربيتال سيرجري بصفه عامه، الكلاسيك هو الترانسكوتينيوس، يا اما افتح سبسيليري في اللور ليب، يا اما افتح لينش انسيجن عند الميديال وول. بس انا في حالات الثايرويد بتراي تو افويد السكين انسيجنز بصفه عامه. ليه؟ الناس دي الهيلينج بتاعها وحش، عندها a lot of edema و inflammatory response، بتاخد a lot of steroids، كل الحاجات دي بتاثر على الهيلينج وبتاثرت على الهيلينج وبتخلي عندهم يا اما بيور هيلينج، والعيانين دول كتير قوي للاسف ممكن يجي لهم ساينسز وفستولا لما بتفتح لهم الاوربت، او حالة عيانين ممكن يجيب سكارينج. وبالتالي وي تراي از ماتش از بوسيبل في حالات الثايرويد نعمل مينيمم سكين انسيجن، يا اما ندخل ترانسكونجنت تايجر، واحنا اوريدي كتير قوي في الاوربت بندخل ترانسكونجنت تايجر، حتى في الميديال وورد تدخل ترانس كارانكولر هنتكلم عليها حالا بالتفصيل، يا اما ندخل ثرو المجزله بساينس ترانس انترال، ده بنعمله مع زملائنا في الاي ان تي، او بنشتغل اندوسكوبيك. الاندوسكوبيك از فيري كومبليكيتد، فانا خرجت بره الكلام النهارده، لكن هنتكلم على الديفرنت ابروتشز لناحيه من الوولز اللي هنشتغل عليها. الفيري كلاسيك اني اسهل وول اقدر اشتغل عليها هي الاوربيتال فلور. ليه؟ لاني اي حد بتاع اوكيلوبلاستي بيشتغل على اوربيتال فلور طول اليوم، يا في فراكشرز يا في بليفاروبلاستي ترانس كونجنتايفل. فقلنا خلاص نعمل الديكومبريشن في الفلور، ما ده اللي اسهل لنا الموست ايزي. لو احتجت حاجه ثانيه هشتغل على الميديال وول،
برضه احنا بنشتغل كتير على الفيديو وولز. وكان الكلام ان كل وول بتعمل فيها اوبننج بتفتح لك بتزود لك 2 مللي في الاوربيتال رول. فالكلاسيك كان فلور اند ميديال وول. ازاي ده بيتم؟ في الفلور انا بشيل بسيب 1 سنتي ورا الاوربيتال مارجن وبعدين اشيل لغايه اخر المكزيلري سايد زي ما هو باين في الرسمه. انا بشيل بسيب 1 سنتي ورا الريل وارجع لورا خالص اقعد اشيل سقف المكزيلري ساينس كله. وراعي ان مكان الانفرا اوربيتال نيرف فيسلز هما ماشيين كده في سمول كانال اسيبها. اما الميديال وول ده الميديال وول انا باجي من البوستيريور لاكريمال كريست واشيل لورا خالص زي ما اوصل لكن ما اطلعش لفوق عن الفرونت سمول فوتشر لان لو طلعت فوق عن الفرونت سمول فوتشر ممكن يجي لي سي اس اف راينويد يعني هدخل على البيز اوف ذا سكال. فده كان الكلاسيك انفرو ميديال ديكومبريشن. مشكله الاوربيتال فلور بدات تظهر لما اشتغلنا انه بيأثر على وضع الجلوب نفسه. الجلوب بيقع بينزل. وفي صوره شهيره جدا هتلاقوها في كل الكتب اهي ده اتعمل اوربيتال فلور ديكومبريشن. البروبتوزز اتحسن جدا بس الجلوب وقع جاله ديستوبيا او جلوبتوزز وبالتالي الماسلز العين ما بقتش تقدر تطلع لفوق. لو في انجري للانفرا اوربيتال نيرف هيحصل انفرا اوربيتال هايبوستيزيا زي حالات الفراكشرز والسكوينت هيزيد. طب نعمل ايه؟ اول حاجه قلنا فيها قد ايه النسبه ده بيحصل. لقينا ان ده لو العيان من الاول ما كانش عنده ديبلوبيا احتمال ان ده يحصل قليل قوي 1 ان 20 5%. لكن لو العيان كان من الاول عنده ديبلوبيا النسبه احتمال ل 20%. فاول حاجه is the choice of the patient. patient who already have diplopia or muscle imbalance احاول افويد الاوربيتال فلو decompression. البيشنت اللي ستريت في البرايمري جيز ده سهل ان انا اشتغل وايزي واسهل ان انا اعمل فلور دي كومبريشن. تاني حاجه فكرنا فيها قلنا طب بلاش الفلور ما نشتغل على اللاترال وول. ادي اللاترال وول قررنا ان احنا نسيب المارجن بنسيب الاوربت اللاترال مارجن ونروح ورا المارجن فوق اللي هو مكان اللاكريم البلاند فوسا بنشيل جزء من اللاكريم البلاند فوسا بنسميه الكي هول كانه المفتاح بتاعنا وبعدين نكمل في الويند بتاع السفينويد لغايه ما نوصل للانفرا اوربيتال فيشر. وده بالمناسبه ده بيفتح لنا الاوربيتال كافيتي على التمبرال والانفرا تمبرال فوسي مش على الساينس. ولقينا ان ده بيدينا حوالي up to 6 مليمتر of decompression. وبالتالي التطبيق ده عجبنا قوي خصوصا ادي الاماكن اللي هنشيلها خصوصا ان ده لو عملناه مع الميديال وول سميناه balanced decompression. يعني انا شلت ميديا اليونيلاترالي قد بعض وبقى ده النهارده الكلاسيك واي اوف دي كومبريشن. حالا هنقول عشان افويد الكومبليكيشنز بتاعت الانفيريور وول دي كومبريشن انا طلعت اللاترال وول دي كومبريشن زودته على الميديا وول والاثنين مع بعض ممكن يدوني اب تو 8 اور 9 مليمتر. بس اراعي ان انا في الميديا وول ما معلاش عن الفرانتو اسمول سوتشر وفي اللاترال وول معلاش عن الفرانتو تمبرال سوتشر عشان في الحالتين بدخل على البيز اوف ذا سكال ممكن يجيب سي اس اف ليك. تاني يبقى ده اللي هنعمله دلوقتي.
اول حاجه انا عاملها ميدي رول دي كومبريشن اهو زي ما هو باين في الصوره، ومعلاش عن الفرونتو اسمايدل سوتشر. احتجت اكتر هعمل اللاترال وول الصوره اللي تحتها، هسيب المارجن زي ما انا بشاور وارجع ورا واشوف ايه. اذا احتجت اكتر من كده ساعتها انزل للفلور. وبالتالي عملنا البروتوكول اللي بيقول ان لو انت البروتوزز لغايه 22 مللي يبقى 1 مون اللي هو الميديال وول از انف، وبتشيل معاه فات از يوجوال. بين 22 و25 هعمل اللي سميناه بالانسد اللي هو الميديال يولاترال. اكتر من 25 هعمل الثري وول اللي هو الميديال يولاترال والفلور، والفلور زي ما قلنا بنسيب الحته القداميه اللي ورا المارجن على طول، فبيبقى بشتغل على الحته اللي ورانا. وفي مع اي دي كومبريشن كل الفات اللي اقدر اشيله بشيله معايا بالمارجن. مفيش بوني دي كومبريشن لوحده. بوني دي كومبريشن از اولويز اكوبانيد باي فات ريموفل. ممكن يبقى في فات دي كومبريشن لوحده، لكن مفيش بوني دي كومبريشن لوحده. طيب. عايز بقول على فيري سبيشال كيس. انا واحد من اهم الانديكيشنز للدي كومبريشن ان انا ابقى خايف على الاوبتيك نير، وان الاوبتيك نير فانكشن بدا يبقى افكتيف. الكالر فيجن والرابد رابد وكل الحاجات اللي بتاعت الفيجوال فيلد كل الكلام. عشان اقدر اختار انهي وول هشتغل عليها انا لازم اعمل بروبر سي تي فيري كلير واشوف انهي ساينس اللي فيه مساحه، اصل العين ممكن يكون عنده ساينسايتس ولا بولبس ولا ايه، وانهي مصر الانفيريور ريكتس ولا الميديال ريكتس اللي متضخمه اكتر، واعمل العمليه على الوول بتاع هذه المصر. فالدي كومبريشن ده هيبقى ايند دي كومبريشن، اشوف انهي مصر اللي تاتش ولمس اكتر على الاوبتيك نيرف، ودي اللي اروح اعمل الدي كومبريشن عندها. تمام. This is a special case of decompression. ايه الانديكيشنز اوف ديكومبريشن؟ اوربيتال ديكومبريشن از ذا موست افكتيف سيرجري. هما تو ميجر كلاسيك انديكيشنز، كورنيال اكسبوجر وكومبريسيف اوبتيك نيوروكس، محدش هيختلف معايا في دي. بس احنا بتوع عقل بلاستيك هنا شاطرين الحقيقه، وبقينا بنشتغل كويس، فقررنا ان احنا نزود اذر انديكيشن. بقينا بنعمل العمليه كويس والسايد افكتس قليله. عارفين الفيتراكتومي ايام ما انا كنت نايب من 25 سنه كانت الفيتراكتومي دي حاجه فيري صعبه وفيري كومبليكيتد، والريسك بتاعها والسايد افكتس، وكان لها انديكيشن. النهارده الفيتراكتومي بتتعمل سو ايزي. ذا سيم في الاوربيتال ديكومبريشن. النهارده الانديكيشن بتاعت اوربيتال ديكومبريشن اتسعت جدا، بقينا بنقدر نخدم بيها عينين كتير جدا، لان احنا السيرجيكال تكنيكس والكوزميزز بتاعتنا بقت كويسه. ايه بقى الانديكيشنز؟ اول انديكيشن اللي محدش هيختلف معايا فيه از كومبريسيف اوبتيك نيوروكس، اند ذيس از ذا سنجل موست امبورتنت انديكيشن. والعيانين اللي عندهم كومبريسيف اللي بيجي لهم كومبريسيف اوبتيك نيوروباثي هم العيانين اللي ما عندهمش بروتوزس كتير. ما هو لو العين طلعت لبره خففت الضغط على الاوبتيك نيرف، فالعيان اللي تخاف على الاوبتيك نيرف بتاعه هو العيان اللي عنده طيروت وما عندوش ماركت بروتوزس. زي حاله زي دي تبص على السي تي تلاقي ان الاوبتيك نيرف مضغوط عليه جامد بالميديا ريكتس، وانه في صور زي الكورونا اللي على الشمال الاوبتيك نيرف مخنوق باربع عضلات. يبقى this is an indication. في حاله ثانيه اهو بصوا السي تي، معلش على الكواليتي، لكن الاوبتيك نيرف مخنوق بالاربع عضلات والعيان ما عندوش نيرو ماركت بروتوزس، وبالتالي هم دول العيانين اللي موست لايبل ان يجي لهم اوبتيك نيرف كومبريشن ويحتاجوا السيرجري. فدي اول انديكيشن. ثاني انديكيشن از اكسبوجر كيراتوكس، ما حدش هيختلف معايا فيها. ثالث انديكيشن ديسفيجرمنت كوزميزس، العيان الثايرويد لخبطت شكله وبالذات ان لما يبقى وي هاف تو انترفير. احنا دلوقتي وبالتالي اي كان جو ان فور كوزماتيك بيربس. لا ده انا هزود بقى مع حضراتكم اذر انديكيشنز للاوربيتال ديكومبريشن. عيان زي ايه ده؟ عيان زي ايه ده عندي ديبلوبيا. لو
دخلت عشان تعمل ماسل ريسيشن في الدبلوبيا وهتحتاج تعمل ماسل ريسيشن كتير هيزيد البروكتوزس، واحنا عارفين الايفكت بتاع الاكس اوكيولار ماسل عن الجلوب، وعارفين انتوا الكلام ده مذاكرينه في الاستابيزمس كويس جدا. تمام؟ يبقى I can go and do decompression prior to strabismus surgery علشان أقلل الـ amount of proctosis اللي هيحصل للعيان. وفي صورة pre and post decompression قبل ما يبدأ يعمل strabismus surgery. لا strabismus surgery في الحالة دي مش هيوصل للإيفكت اللي احنا عايزينه من غير ما تحضر الجلوب قبله بـ decompression. فهذه indication جديد. مش جديد قوي، يمكن جديد على اغلب حضراتكم، بس ده انديكيشن ده بقالنا يمكن 7-8 سنين شغالين بيه كلنا في الاوكيلو بلاس. انديكيشن كمان السيفير ليد ريتراكشن. انتم متخيلين ان في اي ليد سيرجري ممكن توطي الليد ده؟ نو واي. وبالتالي لازم ادخل البلوب لجوه شويه عشان اعرف اعمل ليد ريتراكشن سيرجري زي ما هنتكلم كمان شويه. يبقى انا دلوقتي بقى عندي 5 ميجر انديكيشنز للاوربيتال ديكومبريشن. الاثنين اللي كلكم عارفينهم كومبريسيف اوبتيك نيوروباثي واكسبوجر كيراتوباثي، وبليز لو في امتحان دول اول اثنين تقولوها. وبعدين الديسفيجرمنت، وهذا بقى اكسبتد افري وير يمكن من 20 سنه، لان السايكولوجيكال اسبيكت بتاع العينين ده شيء مهم. ثم الاثنين اللي زادوا في الكام سنه اللي فاتوا من بتوع الاوكيلو بلاستي هو prior to strabismus surgery عشان الايفكت اللي هيحصل، و prior to lid retraction surgery in cases of very severe lid retraction. في حاجه كمان ما اعرفش حضرتك شفتوها ولا لا، في حاجه اسمها globe subluxation. البروكتوزز الكتير مع الليد ريتراكشن العالي الجلوب ممكن يطلع بره الاوربت. المريض اللي على الشمال ده حصل له الموضوع ده، بيحصل له اتكرر عده مرات، والعينين دي صوره كلاسيك العيان قدرنا نصوره والبلوت سابلكسيتد. بلوت سابلكسيتد يعني الاكويتر بتاع الاي جلوب خرج بره الاوربتال ريم. الجسم من كتر ما قعد فيها لو العين بتطلع، الجسم عدى الاكويتر بوستيريورلي، العين بقت بره، الجسم ما يقدرش يقفل عليها خلاص. And this is an ocular emergency. ده لازم نقي وتعمل immediate emergency decompression ونرجع العين ونشد الجفون وناخدها فروس سوتشرز عشان نغطي العين تاني. طيب تعالوا بقى نمسك وول وول ونتكلم ازاي هنعمل العمليه بتاعتها، ازاي هنعمل decompression في الانفيريور وول. في الانفيريور وول دي اسهل وول. هتعمل decompression فيه زي ما بتريبير اوربيتال فراكشر، زي ما بتعمل لور لوب ليفروبلاستي. باتر ترانسكونجنتايفل، لكن ممكن سبسيلوري انسيجن ترانسكوتينيوس. تعالوا نشرح ترانسكونجنتايفل، مش محتاج. هعمل لاترال كانسوتومي اند كانسولايسس، خطوه كلنا عارفينها وبنعملها كتير جدا. الجسم اتحرك بسهوله، اقوم واخده كده بتراكشن سوتشر وبعده خالص عن العين، يفتح لي الانفيريور فورمكس. اقوم داخل قاتنج الانفيريور فورمكس، ادي اللاترال كانسوتومي والكانسولايسس. كان انسجن لدوبك كانسوتومي والكانسولايسس. الليد بقى فري خالص اهو، خدت فيه تراكشن سوتشر، فتحت الكونجنتايفا في الفورمكس وخدت في الايدج بتاع الكونجنتايفا تراكشن سوتشر الناحيه الثانيه، فادي السوتشر اللي في الليد مارجن اهو بعد ما عملت هنا هما كان الكونجنتايفا والكونسولايسس، وده الكونجنتايفا فورمكس. افتح وديسكت لغايه ما اوصل للاوربيتال مارجن، ادي الاوربيتال مارجن اهو. ما افتحش الاوربيتال سيكتوم، انا مش عايز اطلع الفات دلوقتي. امال افتح فين؟ افتح الاوربيتال ريم المارجن نفسه، افتح البيري اوربيتال اخد فيها الانسيجن بتاعي. خدت الانسيجن بتاعي في البيري اوربيتال، ادي سكت البيري اوربيتال، سوري في التعبير، ويطلع كده زي الشراب تقلبه تطلع معاك وتاخد هي العين على فوق، وتلاقي البون دايركت بون قدامك زي ما بنشوف في الفراكت. البون ده او مواكله بالكيروسين بانش او باي رونجير او حتى بموسكيتو صغير شويه اقعده زي الفار. بعد ما اعمل كده او انفتح على للفات، بعد ما اشيل البون افتح ليه؟ اصل الفات اول ما هيتفتح عليه الفات
هينطلق اللي كان محبوس ومسبوق جوه البيري اوربيتا، اول ما هتفتح البيري اوربيتا او الاوربيتال سيستم وتدي فرصه للفات انه يطلع، هتلاقي الفات غطى المنظر تاني مش هتعرف تبروسيد. فاحنا بنخلي فتحه الفات دي اخر خطوه، افتح البيري اوربيت واطلعها لفوق اشوف العظم دايركتلي، اكله بالكاريسون بانش، وبعد ما اعمل كده وبقى فتحت العظم اقوم فتح البيري اوربيت الفتحه الامهرنيه، اشيل من الفات كل اللي اقدر اشيله، مفيش ليميت للشيل بتاع الفات، عمره ما هيخلص، اقعد شيل على قد ما تقدر، وبعد ما تخلص شيل زق كده العين جوه شوفها هتدخل معاك احسن ولا لا، وهتلاقي انك كل ما تزق العين جوه فات اكتر يطلع لك من تحت، فات اكتر يطلع لك من تحت، هتشيل منه على قد ما تقدر والباقي تسيبه يقع يهان داون في المجزيلري ساينس، وبعدين البيري اوربيتا هتاخدها وجهتين او ثلاثه 6 0 في كريل حاجه ابزوربل، وبعدين الكونجنتايفا هتاخدها ورزتين او ثلاثه 6 او 6 0 او 7 0 في كريل مش مهم، وبعدين تقفل الكانسوتومي والكانسولايزر. في الاخر ادي مكان الفتحه، فتحه صغيره عند اللاترال كانسس، عملت منها انفيرير وول دي كومبريشن. تعالوا بقى نيجي لللاترال اللاترال وول، هعمل نفس اللاترال كونسلتنج بس هاكستند، هاكستند لغايه ما اوصل لاخر الاوربيتال مود. ادي الانسيجن بتاعي، العظم موجود على طول هنا، مفيش اي ستراكشر، سكين اوربيكولاريس بون على طول، حط كده ايديكوا على اللاترال اوربيتال مود، مفيش اي حاجه، فهتوصل للبون على طول. حد يسكت على البول، حد يسكت من الناحيتين، من ناحيه الجلوب وحاطط اهو ريتراكتور عشان يحمي الجلوب، الجلوب خدته ميديالي، وهنا التمبرالس ماسل من الناحيه اللاترالي بتاخدها لاترالي، بحيث ان يبقى دي العظمه بس مش متغطيه بالبيري اوستيوم. تفتح البيري اوستيوم من بره والبيري اوربيتا من جوه وتبعدهم هما الاثنين. ادي المنظر في الاخر، وديسكتد من هنا، هنا الجروب مودي الناحيه الثانيه، وادي اللاترال اوربيتال مارجن، وبقى دار من غير بيري اوربيت. بنسيب المارجن، بنسيب الحته التخينه الجامده دي اللي بتحمي العين، ونبدا نشيل البون من ورا، من ورا، من هنا اهو. هنا بقينا سيبنا المارجن، بدانا نشيل البون من هنا اهو، شايفين البون ده؟ فكنا بدا يتاكل خلاص. اللي عنده بير يقدر يشيل بالبير، او يستلفه من زمايلنا في اسنان اللي بيشتغلوا في جامعه، اللي ما عندوش هيعمل بالكاريسون بانش بس هياخد منه شويه وقت لان العظم هنا اتخن بكتير من الميديال وول او من الفلور، وهنقعد نشيل لغايه ما نوصل لورا خالص. بعد ما نخلص نقفل بنفس الطريقه اللي فتحنا بيها واللي قفلنا بيها في الانفيريور وول، تقفل البيري اوربيتا وتقفل السكين وخلاص. باي تايم لما هتتعود على الشغل هتكتشف انك تقدر تعمل العمليه دي من كريز انسيجن. شايفين احنا فتحنا هنا منين؟ فتحنا من الكريز، اللاترال بارت اوف ذا كريز، عملت بروبر ديسكشن وعملت نفس العمليه. فبدل ما كنت بفتح اللاترال اوربيتال انجل ممكن افتح من الليد كريز، ده محتاج تكون اشتغلت كذا حاله وخلاص بقيت اورينتد. وده بالمناسبه دي الطريقه اللي بنشتغل بيها دلوقتي على اللاكرينال جلاند موستلي، لو فيها تيومر صغير ولا حاجه بندخل من الكريز انسر. نيجي للميديال وول. الزمان كنا الميديال وول بنفتح فتحه زي بتاعه الدي سي ار شويه بس ناحيه العين وهاير ايبت، بنسميها لينش انسيجن. النهارده بندخل الميديال وول ترانس كارانكيو. بس انا هدي حضراتكم ادفايس، لو اول مرتين ثلاثه عايز تشتغل فيهم على الميديال وول بلاش الترانس كارانكيو، لان الترانس كارانكيو ما فيهوش سكين انسيجن، وبالتالي طبعا مريح جدا للعيان والهيلنج بتاعه هايل. واحنا اتفقنا على عينين الثايرويد احنا مش عايزين ان احنا نفتح في السكين فيهم على قد ما نقدر، ولكن الفيو قليل، الدنيا ضيقه، لو انت مش عارف بالظبط انت فين
ممكن ما يبقاش سهل بالنسبه لك. هنفتح الترانس كرانكل. اول حاجه بناخد تو تراكشن سوتشرز جاست لاترال تو ذا بامبر، يعني في الليد مارجن بس لاترال تو ذا بامبر، عشان افتح الابر واللور ليجز جامد جدا. برضو از ان ادفايس، انا يمكن مش دايما بقيت بعملها، على الميديال ريكتس على 4 0 حرير 4 0 سيل، زي ما كنا بنعمل زمان في مثلا عمليات الباطل او كده. خد تراكشن سوتشر في الميديا ريكتس عشان تبقى عارف مكانها بالظبط، وتبقى عارف انت فوقيها ولا تحتيها والاناتومي بتاعها. حط كورنيال بروتكشن ممكن طبعا لان الدنيا ضيقه. هنفتح في الكرانكل. هنفتح في الكرانكل ازاي؟ هنيجي على البوستيريور اسبيكت اوف ذا كرانكل او الميديال اسبيكت اوف ذا كرانكل. احنا هنا بوستيريور يعني ميديال. وهناخد انسيجن شكل حرف السي، هناخد على الكرانكل وبعدين من فوق نكمله ناحيه العين ومن تحت نكمله ناحيه العين، بقى زي حرف السي. حرف السي مفتوح ناحيه العين ناحيه لاترال، لان انا شغال ميديال. حديثات تحقيق الدنيا مفتوحه قدامي لغايه العظم، بس عشان اعرف انا فين بالظبط، there is one single important landmark هو posterior lacrimal crest. بعد ما ديسكت الكرانكل وانت الميديا ريكتس واخدها بعيد، خش كده تلاقي حتى الانسترومنت بتاعتك بتمشي مع الكيرف بتاع البلوت لغايه ما توصل للميديا وول. اقعد حسس كده بصباعك او بالبيري اوستر اليفيتر لغايه ما تحس البوستيريور لاكتيمال كريست. ده بقى حدك بتاعك، وده اهم لاند مارك. دونت كروس، ما تروحش ناحيه البوستيريور لاكتيمال كريست، يبقى اخرك ما تروحش انتيريور لوب والا هتعور الساك وتروح حته ثانيه وتفتح على السمول ساينس والنيزل كافيتي. احنا مش عايزين نفتح في دول، ما هنطلع الناحيه الثانيه بقى، هنشتغل الناحيه الثانيه دي اللامينا فابريشيا، العظمه الرفيعه جدا اللي لو نسخت فيها هتتكسر منك تمام، وتشيل منها الاماونت اللي انت عايزه كله. في اله هنا مهمه قوي، لو هتشتغل اشتغل بالبري اوستر اليفيتر الرفيع، ودول موجود بينهم ساكشن، يعني هو الاليفيتر وبيركب على الشفاط على الساكشن يشتغل لك بري اوستر اليفيتر والساكشن. وديسكت البري اوربيتا من على اللامينا فابريشيا، افتح البري اوربيتا، وسع الفتحه بتاعتك اللي انت عاملها، وعندك اكسس لورا حوالي 2 سم كاملين تقدر تشيلهم، اللي هي اماونت اوف ذا لامينا فابريشيا. كل القضيه انك ما تطلعش فوق عند فوق الفرونت سمول ساينس، والا ده بيعرضك انك توصل للكيدني فول بليت وممكن يجي لك سي اس اف راينوريه. تو لاند ماركس عندك مهمين اللي هم بيطلعوا من فرامنا عند فرانتو سمول بيل ساينس، الانتيريور بوستيريور سمول بيل ارتس، شفتهم حافظت عليهم، حافظت ما قدرتش حافظ عليهم امسكهم واعمل لهم كوترايزيشن، ما تعلاش عنهم لان هم على الليفل بتاع الفرانتو سمول بيل ساينس. بعد ما تعمل ده كله وتشيل البون، ارجع افتح البيري اوربيتا عشان الفاتي يطلع لك. ولما تفتح البيري اوربيتا انت عارف الميديا بيتاس فين، قرر يا هتفتح فوق يا هتفتح تحت، ما تفتحش فوق وتحت، يا فوق الميديا ريكتس يا تحت الميديا ريكتس، هيطلع فات شيل منه اللي تقدر عليه، واللي ما تقدرش تشيله سيبه يدخل على السايرنسز. وبعدين تقفل البيري اوربيت او الكونفرتايلا بالست او سبع زيرو بكريل، نفس الطريقه اللي عملناها في الانفيريور وول دي كومبريشن. دي بيكتشرز بري بوست، يعني حتى مش كلهم ظاهرين اهم، للديكمبريشن. طيب بوست اوبرتيفلي العيانين دول هيجي لهم اكستاكسس كتير، هيورموا كتير جدا. خد بالك هم اوريدي بيبقوا عندهم اليمنت اوف انفلاميشن. ممنوع نحط اي باتش، انت عايز دي لو في لا قدر الله اوربيتال هيمرج يبقى لها مخرج على بره الباتش، اولا بيخلي ما تخليكش تشوف ايه اللي حصل ورا الباتش. نمره اثنين ما بيديش فرصه ان لو حصل اوربيتال هيمرج ان العين تطلع لبره وترتاح، ولازم تبقى بتشوف البيوبل على طول. بتدي سيستميك انتي بايوتكس، بتدي سيستميك ستيرويد، بتدي التوبيكال اللي احنا قاعدين بنديه، وبتدي انالجيزكس. احنا بننسى ان في العمليه دي احنا كاسرين عظم، العين ده مكسور
فهو موجوع عنده ألم شديد. It's you are breaking his bones. فلازم ندي good analgesics. ينفع اعمل decompression unilateral؟ ده كان دايما سؤال بيتسأل عشان السيمتري. ينفع. لو هو البروتوزيس اسيمتريكال ممكن اعمل decompression unilateral. يبقى ده اول نوع من انواع العمليات اللي نعملها في عيان الثايرويد. حضراتكم معايا في اي تعديل اكمل؟ معك يا بروف. طيب تاني حاجه محتاجه اتعامل معاها هو الليب ريتراكشن. احنا عارفين النورمال بوزيشن بتاع الابر اي ليج، يعني ايه الليب ريتراكشن؟ عارفين الجريدنج عندنا مايلد لو اعلى من مكانه ب 2 مللي، مودريت 2 ل 5، سيفير اكتر من 5. ده كلام كله موجود في الكتب وحضراتكم عارفينه احسن مني. ايه الاوبشنز البدائل اللي عندي اللي عالج بيها الليب ريتراكشن؟ عندي ستيرويدز، واحنا جبنا سيرتها شويه واحنا بنحقن الانترا اوربيتال ستيرويدز. عندي بوتوكس وفيلر هنتكلم، عندي ترسورافي، وبعدين عندي نيزل سيرجريز على الليفيتور وعلى المولر او سبيس. الستيرويدز احنا قلنا ان في حالات الليد ريتراكشن بدي في الابر فورمكس، بقلب الليد على بيمر ريتراكتور، بدي 5 مللي اباف التارسل ايدج بين الكونجنتايفا والمولر، ما بدخلش يعني يا دوبك تحت الكونجنتايفا، وبعد الترايم سينورول نص الفايل، وبقسمه ميديالي ولاترالي، وخصوصا ان اللاترال بيبقى عندهم فلير فممكن ازود جرعه شويه في اللاترال عن الميديال. وقلنا ان الايفكت بتاعه في الايرلي ستيجز كويس جدا، وبعض الناس بيقولوا لانه مايو توكسيك فبيأثر على مولر ماسل، ماشي انا مش هيضايقني ده، المهم انه يشتغل. تاني حاجة البوتوكس، كلكم عارفين هو البوتوكس وبيشتغل ازاي وبيعمل ايه في الماسلز. والبوتوكس بنستخدمه فور تمبرري كوركشن، خصوصا والكيرف بتاع راندل اللي وريناه في الاول طالع. ليه؟ اصل انت الكيرف ده از انفلاميشن وهيهيل باي فايبروزز. لو حصل هيلينج والليب ريتراكتد لفوق هيحصل فايبروزز والليب ريتراكتد لفوق. طب ما تخلي الهيلينج يحصل والليد نازل لتحت والفايبروزز يتكون والليد نازل لتحت، مش ده افضل؟ بدل ما يجي لك بوست اوبراتيف او بوست تريتمنت ليد ريتراكشن، خلي يحصل الهيلينج والليد لتحت. فالبوتوكس بنستخدمه في الايرلي كيسز في الديورنج الانفلاماتوري ستيج مع السيستميك تريتمنت. لا مش بس كده، اولا بدي ازاي؟ بدي تو انجكشنز، كل واحده 2.5 يونت من البوتوكس سب كونجنتايفلي في الابر بوردر بتاع التارسس، واحده ميديالي واحده لاترالي. بحاول ما بديش في النص، النص اللي فيه البالك بتاع الليفيتور، بدي على الاثنين عشان اقلل احتمالات التوز. بوتوكس ممكن يتكرر كذا مره، وانا في الاخر عارف انه الايفكت بتاعه تمبرري، لغايه ما الريتراكشن يخف يستابيلايز ابقى اقدر اعمل السيرجري اللي هنتكلم عليها دلوقتي. بعض الناس بيدوا البوتوكس دايركتلي ثرو ذا سكين، انا مش بعمل كده، بس طبعا بعض الناس بيعملوا كده. انا بدي ترانس كونزنتايفل وده كلاسيك ايفكت للبوتوكس في اللايت اي هنا وهنا. انا عايز الهيلينج بتاعي يحصل على الوضع ده احسن ما يحصل لي على الوضع الاولاني، وده الميزه الاساسيه بتاعت البوتوكس. طيب وانا بقى بدي بوتوكس، انتوا عارفين ان بتوع الثايرويد عندهم مشكله مش بس في الاي ليد، الحقيقه عندهم مشكله في الاي براو. لما نقرا نعرف ان هو يجي لهم هايبرتروفي اوف ذا اي براو فات واوفر اكتيفيتي اوف ال كورديتور سوبر سيلياي الماسلز اللي موجوده في الجلابيلا ريجن البايروفون كمان. وبالتالي لو هتحب بقى بوتوكس بالمره اديهم في الكورديتور سوبر سيلياي. طب في الفايبروتيك ستيج، فايبروتيك ستيج البوتوكس ممكن يستخدم از بريباريشن فور سيرجري، لكن اللي بيستخدم اكتر بقى في الفايبروتيك ستيج هو الفيلر. وهتستغربوا معايا الفيلر
اللي هو هايلورونيك اسيد، بنستخدمه طبعا في الاوكيوبلاستي في الكوزماتيك ايفكت كتير، لكن ممكن نستخدمه في الليبريتراكشن بتاع الثايرويد في الفايبروتيك ستيج قبل السيرجري، لانه بيعمل حاجتين. هو بيتقل الجسم فبياخد الجسم لتحت شويه، لكن المهم كمان انه بيقطع الادهيجنز اللي ما بين اللايرز بتاعت الليب. ده موضوع مهم قوي في الثايرويد، ولما هنتكلم دلوقتي على السيرجري على الليفيتر هنكتشف ان في ادهيجنز بتحصل بين اللايرز اوف ذا ليب توجذر، وده واحد من الاسباب اللي بيخلي حركه الليب قليله وضعيفه ويحصل ليب لاج ولابوك ثالمس وكل الليب ساينز اللي حضراتكم عارفينها بتاعت الثايرويد. هديكم مثال تاني خالص في الكوزماتكس، في حاجه اسمها تير تراف، اكيد سمعتوا عنها. ستات دايما بيحبوا يحقنوا الجروف اللي ما بين العين والنوز، وده بنحقنه بفيلر. ليه؟ الجروف ده اساسه ان حصل ادهيزنز بين السكين والبيري اوستيان في الحته دي، فعمل تجعيده غويطه شويه، فبتحقن الفيلر. الفيلر اللي هو هايلورونيك اسيد عامل زي الهيلين بس اتخن شويه اتقل شويه، بيفتح بيقطع الفاين ادهيجنز دي ويرفع السكين تاني ويضيع التجاعيد دي. نفس الايديا دي اللي بنستخدمها في الليد ريتراكشن بتاع الثايرويد، بنحقن هيلين هايلورونيك اسيد اللي هو الفيلر باسامي التجاريه في الابر ليد، يبريك الادهيجنز وبتقله ياخد الجسم لتحت شويه. يبقى دي تاني حاجه نقدر نعالج بيها الليبريتاكشن. الاستيرويد انفكشن ده اول حاجه، البوتوكس والفيلر كان تاني حاجه. الترسورف، هل في مجال للترسورف النهارده في سنه 2020؟ طبعا في مجال. اولا في الاكيوت فيز العيان ممكن يتعمل له فيوتشر ترسورفي تو بروتكت ذا بلوك لحد ما العلاج يبدا يشتغل او ابدا احضر له العمليه. في بعض العيانين وهوري حضرتك صوره دلوقتي بالذات الميلز، الفيميلز ما بيحبوش كده قوي، بنقدر نعمل سمول باي لاترال ايكوال لاترال ترسورفي عشان اقلل الليد ريتراكشن واقلل اللاترال فلير اللي موجود عند هؤلاء العيانين. لكن اللارج تيرمينال ترسورفي بتاعت زمان ما بقاش مجال النهارده لان شكلها والكوزميزيس بتاعها بقى مش حلو. ادي شكل سمول باي لاترال سمول ايكوال لاترال ترسولفيز في ميل. خد بالكوا ده من غير اللاترال ترسولفي العين دي الليد كان بقى اعلى على الاقل 2 مللي بلاترال فلير. هنا خدت اللاترال بارت بتاع الليد ونزلت بيه، خد لي قلل لي الليد ريتراكشن وضيع لي تماما اللاترال فلير ورجع لي الكنترول. يبقى there is one place للترسولفي. نيجي للسيرجريز. ليه السيرجري على الليدز في عيانين الثايرويد مش حلوه؟ ما بنحبهاش قوي، ما بنحاول ما نعملهاش زي ما قلنا، لان الناس دول عندهم انفلاميشن، عندهم lot of fibrosis، وبالتالي التشو ريسبونس ما بتبقاش متحكم فيه قوي، ما بتبقاش متاكد منه. تاني حاجه من الانفلاماتوري ريسبونس والانتيجي انتي بودي اللي اشتغل بيبقى فيه frequent bleeding اثناء العمليه، وتعرفين ان البليدنج هو اكتر حاجه بتعمل لنا اديمه وبتخلي المقاسات بتاعتنا في الاوكولوبلاستي اصعب كتير. طب ايه انواع الليد ريتراكشن اللي بعملها؟ اولا ممكن اشتغل ليد ريتراكشن لوحده، ممكن اعمله مع البليتروبلاستي، ولسه هنتكلم على البليتروبلاستي سريعا. انا عايز اوطي الابر ليد، اوطي ان انا اشتغل عن طريق الليفيتور والمولر ماسك. بشتغل ازاي؟ في ناس بيشتغلوا ترانسكوتينيوس، بس احنا قلنا بنحاول نافويد السكين انسجن، يبقى بدل ان انا اشتغل ترانس كونجنتايل. بشتغل عند اللوكال انستيزي، بقلب الليب، بقيت شايف الجفن بالمقلوب، بقطع المولر انديتور من الابر بوردر اوف ذا تارز. طبعا اقدر اقطع بمصفف واقدر اقطع بسيزرز، بس لو تقدر لو عندك بلاش اقول لكم ليزر، لو عندك حتى اي ثيرمال ماشين بافيرمي كاتنج بافيرمي او راديو فريكونسي يبقى افضل كتير. تقطع وتزق المولر والليفيتر بعيد عن التارسس، واول زقه بتبقى 3 مللي.
تعمل فراغ ما بين المولر والتارسس، مولر اليفيتور والتارسس ثلاثه منهم، وبعدين توقف وتقعد العيان قدام وتشوف الليفل بتاع الليفل. والله كويس نقف على كده، محتاج اكتر ارجع تاني وابدا ازق ملي ملي. ودي حلاوه العمليه، انها بت allow for intraoperative adjustment، لانك بتقعد العيان وتقومه وتقدر تظبط بقى العينتين في lateral flare، تزق شويه اكتر من الناحيه اللاترالي and so on، تريسس المولر والليفيتر من التارسس الاولين 3 مللي ثم مللي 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 كل ما تمشي. لما توصل للليفل اللي انت عايزه والكنترول كويس والليد ليفل كويس واللاترال فلور اتسلق، بتاخد الكونفنتايفا مع بس، وهي بيبقى معاها مولر مصر ما تقدرش تفصلهم، وتثبتهم مطرح ما انت سبتهم ب7 او 8 زيرو بكري، ثبتهم في مكانهم. لا لو سبتهم هم هيحبوا يرجعوا مكانهم الطبيعي ويروحوا يأتش في التارسس تاني، فهتنتهي العمليه بان بقى في فراغ ما بين الابر بوردر بتاع التارسس وما بين الايدج بتاع المولر والليفيتور 4 مللي 5 مللي 6 مللي حسب ما انت عملت، والفراغ ده ما فيهوش غير كونجنتايفا وبس. This is an excellent surgery, simple، ما فيش skin incision وفيها intraoperative adjustment. وادي cases منها pre و post. واحنا بنتكلم في الليد ريتراكشن، ارجوكم ما تنسوش ان 5% من عيانين الثايرويد عندهم مايسيمين، واحده من اكثر الاخطار اللي بنعملها ان احنا بنعمل لهم عمليات على الليد على اعتبار ان هم بس ثايرويد بينما هم عندهم مايسيميا، وتفاجئ بقى بالاشكال الغريبه دي قبل او بعد العمليات نتيجه المايسيميا. فاي عيان ثايرويد هيشتغل على الليد او على السكوب بتاعه يو هاف تو اكسكلود ان عنده مايسيميا. ده الابر ليد. طب اللور ليد ريتراكشن، في الابر ليد الجرافيتي في صالحي، اي عمليه بعملها للريتراكشن الجرافيتي هتساعدني فيها وهتخلي الليد ينزل معايا. في اللور ليد لا، الجرافيتي عكسي، اي عمليه هشد فيها الليد الجرافيتي هتاخده وتنزل بيه تاني لتحت، وبالتالي في اللور ليد ما فيش حاجه اسمها علاج ريتراكشن من غير ما تحط سبيسر، من غير ما تطول التارسس، من غير ما تبني تارسس جديد. وانا ينفع اعلى عن سطح الارض ولا لما ابني؟ نفس الفكره في اللور ليد. There is no true treatment of lower lid retraction except putting a spacer. السبيسر ده بيتحط فين؟ بيتحط ترانس كونجنتايفلي. ادي التارسس اهو لو حضراتكم شايفينه، بدخل ترانس كونجنتايفلي اللي كان المفروض يبقى ماسك في التارسس من تحت، هما اللور ليد ريتراكتورز اهو زي ما انتم شايفين جايين من الانفير ريكتس والانفير اوبليك، جايين اللي اسمه كابسول والبالبيبرال فاشيا، كان المفروض يمسك في التارسس على طول. انا بدخل ما بينهم واحط حاجه جامده تمسك نفسها بنا، غالبا هارد تالت جرافت، بعض الناس بتاخد اير جرافت، بعض الناس بتجيب سكليرا او بتجيب من عارفين الباتن بتاع الكورنيا، بعد ما بنشيل من الكورنيا ترانسبلانت بيبقى لنا كده روم اوف ذا سكليرا يو كان موف ات وتحطوها هنا بعرض الجسم كله، ده اسمه سبيسر. بتخيطوا فوق في اللور ليد اوف ذا تارسس، بتخيطوا تحت في الابر ليد اوف ذا ريتراكتور، وده اللي بياخد الجسم تحتاني ويعلى بيه زي الحالات دي. وادي السبيسر اهو، ده هارد باليت جرافت، اتحط يمين وشمال، العيان كان عنده لور ليد ريتراكشن، لما اتحط ما بقاش عنده لور ليد ريتراكشن. نفس الفكره هنا، عيان كهو عنده سيفير لور ليد ريتراكشن، كان اتعمل الناحيه اليمين، وادي صوره الناحيه الشمال. النهارده لما اتعمل الناحيه الشمال لسه حتى السوتشرز اتركب الهارد باليت جرافت، بيقعد كده يدمت شويه، شايفين العين اليمين على ما عملنا العين الشمال، كانت العين اليمين خفت والقديمه راحت، وادي القديمه لسه موجوده في العين الشمال، انما اللور ليد ريتراكشن اي ده لا يمكن يعلى مهما تشد لفوق، لازم تبني، لازم تحط حاجه. بيشبه الحكايه دي بالناس اللي بتدخن فيطلع لها قرش،
لو ربطت الحزام جامد على الكرش هيحصل ان الحزام هيقوم نازل تحت الكرش برضه. فبالتالي ما ينفعش انك تعمل لو ليد فراكشر غير لما تبني. ان شاء الله ان احنا طبعا في قعده الحظر دي ما كناش كلنا نكون تخنا كتير، لكن ربنا يسهل. اخر عمليه بتتعمل هي البليفاروبلاستي. والبليفاروبلاستي مش هندخل في تفاصيلها قوي، مش دي محتاجه يوم يمكن لوحده ولا قاعده لوحدها، بس لازم نعرف شويه فروقات بتفرق البليفاروبلاستي العاديه من البليفاروبلاستي في عينين الثايرويد. اولا في عينين الثايرويد، العينين دول زي ما قلنا الترانسكوتينيوس ابروتش ليهم بحاول اتفاداه، الهيلينج بتاعهم وحش، الهيل بالسكارنج بيقعدوا ادينوتس فتره طويله قوي، بياخدوا ستيرويدز كتير، فلايف اللي بيحصل لهم انفكشن. فاحنا نحاول نافويد الترانسكوتينيوس لو نقدر في اللور ليد على الاقل، في الابر ليد مجبرين ما عندناش بديل تاني. لما بعمل ابر ليد بليفاروبلاستي لازم اتعامل مع الاي براو، فلازم اديسكت فوق واشيل الاي براو فات باد لان هو بيبقى متضخم في حالات الثايرويد، بشيل باد على قد ما اقدر. ودي حالات بليفاروبلاستي بري بوست لعيانين ثايرويد، نفس التكنيك بشويه الفروقات الصغيره اللي احنا اتكلمنا عليها. بصوا الفات بيطلع قد ايه في عيانين الثايرويد، ده immediately بوست اب، تشيل ده كله اللي فوق، الصوره اللي فوق اتشال immediately وبعد ما عده اسابيع وصلنا للشكل الحلو دوت. لكن بصوا كميه الفات اول ما بتفتح ال اوربيتال سيتنج بيطلع لك كميه فات توزن، يعني a big amount of fat. another case blepharoplasty في حاله ثايرويد، ارجو ان محدش يتعرف على مين دي، بس يعني ودي اخر كيس مش هتعرفوا، بس انا جايبها مخصوص عشان تشوفوا العينين دول بيورموا قد ايه وبيزرقوا قد ايه. دي بعدها بثلاث اسابيع بدات تضحك الحمد لله وبدا الحاجه القديمة تقل، بس هم بيقعدوا البوست اوبريتيف رياكشن بتاعهم عالي جدا، فاي هاف تو بي فيري كيرفل في التعامل مع العينين دول. انا بشكركم، ارجو ان انا ما اكونش طولت على حضراتكم، وتحت امركم لو في اي حاجه نقدر نعملها او اسئله او حاجه، دكتور طارق والدكتور احمد تحت امركم. الله يفتح عليك. الله يفتح عليك بروف، ما شاء الله محاضرة قيمة جدا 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 ما شاء الله. طيب الآن بنطرح مجال الديسكشن، أي واحد يشي يسأل يا يطرح سؤاله في الشات أو raise your hand ونفتح له الميكروفون. احنا معانا الدكتور مختار كان رافع ايده من بدري، عملنا له ميوت يقدر يتكلم دلوقتي. طيب المختار، دكتور مختار مش معانا. دكتور صهيب، السلام عليكم. عليكم السلام، تفضل. انا عاوز اسال دكتور عصام الطوخي. تفضل. شكرا شكرا جزيلا، المحاوله قيمه جدا. طبعا السؤال استاذ، اذا يعني اجاني كيس وبرزنت تو مي نقول بيكتشر كيس بروبتوسس and يعني ما نطاني imaging، ف I don't know whether there is يعني mainly compressive optic neuropathy or problem from proptosis and the examiner ask me about the surgical option. فأنا هنا راح أقول له إنه targeted according to muscle compressive optic nerve لو أمشي إنه balance medial and lateral wall and I don't know يعني هل main problem هو compressive optic neuropathy or from proptosis. مش مطلوب اعتقد، يعني مش مطلوب عليه غير انك تقول له الكلام ده، هو مش هدف الاكزامينر غير انه يبقى عارف ان انت فاهم الموضوع. يس قول له انا محتاج اعرف كذا، محتاج سي تي اشوف فيها كذا، وعلى ضوء دوت هاخد قرار اعمل ايه. نعم استاذ، ممكن سؤال ثاني؟ اتفضل يا فندم. upper lid retraction يعني نكتفي بالmolar muscle recession ولا نقول graded recession of molar muscle and levator؟ الاثنين ينفعوا كلهم good techniques. انا عن نفسي بعمل molar and levator transconjunctival زي ما قلت، لكن في ناس كثيره بيشتغلوا levator بس.
في ناس بيعملوا complete removal of the molar muscle, complete extirpation. كلها good techniques, كل واحد حسب اللي يقدر عليه. لكن يعني ما فيش صح وغلط، ما فيش ابيض واسود وحلال وحرام عندهم. شكرا استاذ، شكرا جزيلا، الله يعطيك العافيه. سؤال كويس قوي عن الفيديو ثيرابي. الفيديو ثيرابي في الثايرويد طبعا بينفع، وبينفع كويس جدا. هو السكند لاين لاين الستيرويدز فين؟ واحنا عندنا اباوت 25% ات ليست الستيرويدز ما بتنفعش. الفيديو ثيرابي في مجتمعنا في شرقنا الاوسط مش واخد نفس القيمه والسنسيتيفيتي زي في امريكا. امريكا عندهم جود ماشينز، عندهم لوكاليزيشن حلوه قوي. احنا ما عندناش للاسف كده، فاحنا بنعتمد مور على الاسترويدز عن الفيديو ثيرابي. لكن الفيديو ثيرابي طبعا لها رول في الاسترويد ريزيستنت او ان ريسبونسيف كيسز. السؤال الثاني عن الاورد دي كومبريشن الالجوريزم، انا قلته سريعا، اقل من 22 مللي وان وول هتبقى ايميديال، من 22 ل 25 بالانس ميديال لاترال، اكتر من 25 يبقى 3 وول، وفي اي بون دي كومبريشن اشيل فات على قد ما اقدر. دكتور عصام في سؤال على السيلينيوم. طبعاً السيلينيوم طلعت عليه ستاديز كتيرة قوي انه له رول، وبعدين للأسف ما عرفش انتم متابعين ان كان في كلام على الرول بتاع الانتي اوكسيدنتس في الماكيولار ديجنريشن وعن الثايرويد، وطلع عليهم كلام كتير قوي، وبعدين اكتشف ان الستاديز ما كانتش مظبوطة وان كان في ضغط من بعض الشركات، فالستاديز دي فقدت قيمتها. لكن الشيء الأكيد إن السيلينيوم مش هيضر. فـ if you want to use it، لو شايف إن العيان هيستفيد منه وإنه مش حاجة غالية تحملها على عيانك اعمله. مفيش up till now evidence based مظبوط يقول السيلينيوم بيفيدك إيه ولا بيفيد بأي حالات. لكن as we said it will never harm. خدوا بالكم إن للأسف بظهور التبرو في امريكا بالذات هيستخدموه كتير، وهتتراجع حاجات كتير قوي لورا نتيجه التبرو. احنا بظروفنا الحاليه لا اعتقد ان هيبقى ممكن عندنا الاعلان ده بعد 3 4 سنين. السبيسز طبعا في حاجات غير الهارد كالت زي ما قلنا، في سبيسز بتتباع تقدر تجيب سكليره من بنوك العيون او حتى تاخد الريمنانس بتاعت الكورنيال جراف. في تورسس بيتباع، في ارتفيشال تورسس بنوك العيون ممكن تبعت لك تورسس، وفي الوديرم بيعمل حاجه اسمها ارتفيشال تورسس. بس ابسط شيء لو انت ما تعرفش تاخد الهارد باليت، حد من الزملاء في الاي ام تي لو عندكم في المستشفى ياخد لك الهارد باليت، او خد السكليرا الريمننتس اللي بتبقى حوالين الكورنيال جراف. How long do you wait before doing the extraocular muscle restabilization scratch؟ الكلاسيك بيقول لك من 3 ل 6 اشهر. بس الاهم انك تشوف العيان بقى ستيبل ولا لا. يعني انت هتشوف العيان مره كل شهر. لقيته بعد شهرين ستيبل وما بيتغيرش يبقى خلاص اشتغل. لكن لقيته لسه بيتغير هتستنى لغايه ما يبقى ستيبل. فالقصه هي الاستابيليتي مش المده. الستيرويد انترا اوربيتال انجكشنز احنا اتفقنا ان احنا بندي 3 دوزز من كل واحده واحده حوالي شهر، وبعدين ري اساس. تمام؟ وانت كده بتكون مطلقت الريسبتورز اللي موجوده في الاوربت، فده مش علاج هياخد مدى الحياه. نفس الفكره بتاعت السيستميك، السيستميك مش بياخد مدى الحياه. في سؤال عن سكليرا از سبيسر وبيعمل شوف ليفت، ده كلام هايل وجميل. انا مش عايزين يعني قلنا نصعب الامور، لكن طبعا شوف ليفت تكنيك في عمليات البلاثروبلاستي، تاخد الخد كله وتطلع بيه لفوق بدون الدخول في تفاصيل، اكيد ينفعني كتير في الليد ريتراكشن لو موجود. اشكر دكتور محمد الراجح على انه طرح النقطه دي.
دكتور طارق لو في اي كلام جميل بروف. نفس الكلام اللي قلته، احنا نبدا في حاله الاكتيف ستيج اللي في الثيرويد، واهم نقطه انه الدوز تكون هاي دوز، ما نعطيش جرعه صغيره تعمل انتربتد الاميون سيستم للانفلاماتوري بروسيس ريكرنت ثايرويد اي ديزيز بيرجع لنا. فهذه اهم نقطه انت ذكرتها، كلام جميل. ايضا من النقاط اللي انت ركزت عليها وانا اتكلم فيها انه الثايرويد فانكشن تيست ذير از نو رول، يعني ممكن يجي لك المريض ايو ثايرويد وتبدا تقول هذا ما له علاقه بالثايرويد اي ديزيز، في نسبه انه ممكن يكون ايو ثايرويد اور هايبوثايرويديزم وعنده ثايرويد اي ديزيز. ايضا من الاشياء اللي بتتلخبط مع الاطباء انه ممكن الثايرويد اي ديزيز ستارت بيفور ثايرويد ديزيز في حالات معينه، وهذه رير جدا. فالله يفتح لك. الدكتورة آمال رفع يدها. أهلا وسهلا دكتورة آمال. نورين ما شاء الله، المحاضرات كلها ممتازة واستفدنا كثير، ربنا يبارك فيكم في علمكم. دكتور سؤالي هو عن يعني من خلال الخبرة، أن هو الأكثر بيكون أفيد، الميديكال ولا السيرجيكال مانجمنت أوف ثايرويد آي ديزيز؟ لأن إحنا بنشوف إن إحنا بنجيب ستيرويد بنعمل كل الحاجات دي، بس في الأخير يعني زي ما أنت قلت ممكن الإنديكيشن بيكون سواء كوزموتيك أو تبريفنت الكراتو الإكسبوجر كراتيتس أو الأوبتيك نيوروباثي. من رأيكم إيش الأفضل؟ هو أنا كاتب في محاضرتي إنه 72 أو 75% من التريتمنت ميديكال. بالضبط. الميديكال لو تاخد بدري والطريقه المضبوطه يقلل اقل من احتمالات السيرجري، حوالي اقل شويه من النص بيحتاجوا في الاخر سيرجري، ومش شرط يكون دي كومبريشن. السيرجري في الاخر عاده بيكون جاست ليد، الدي كومبريشن 10-15% بس اللي بيحتاجوا دي كومبريشن، وكل ما اتمعركت انا بدري كل ما النسبه دي قلت. كان في سؤال عن البرسنتج اوف بلوبيا، اتفضلي دكتوره امال اتفضلي. شكرا. تحت امرك. كان في سؤال عن البرسنتج اوف الديكومبريشن، احنا قلنا لو العيان في الاول ما كانش عنده اي بلوبيا البرسنتج تبقى قليله قوي 5-10%، لو العيان من قبل العمليه كان عنده بلوبيا البرسنتج بتعلى وتوصل اب 25%. الريديو ثيرابي اتكلمنا عليها، السبيسر ميجرمنت حسب نوع السبيسر، العرض ثلاث ما بيقلش قوي، فتقريبا بتحط على قد ما انت عايز بالظبط، يعني لو الريديو فراكشن 3 مللي تقوم حاطط 3-3.5 مللي هارد ثلاث لانه ما بيحصلوش شرينكج. السكليرا بقى بتحصل لها شرينكج جامد، بتفقد من الثلث الى النص، فلو انت عندك 3 مللي تقوم حاطط مثلا 5 مللي سكليرا، فديبندز حسب نوعيه السبيسر. بتاخد تارسل جرافت من الابر ليد تو ريبير اللور ليد ريتراكشن، ينفع بس انا برضو ما بعملش كده في حالات الثايرويد. انت في الثايرويد على قد ما تقدر تقلل الانترفيرن، فلو انت عايز تشتغل على اللور ليد مفيش داعي كمان تانترفير معاه في الابر ليد. اعمل العمليه دي، خد من الابر ليد اللور ليد في الريتراكشن اللي مثلا بعد انجري، الريتراكشن اللي بعد عمليه اللور ليد نيفروبلاستي ساعات بيجي لهم ريتراكشن. لكن في حالات الثايرويد ما تفتحش حته ما انتش مجبر انك تفتحها. دكتور محمد الجنابي كان رفع ايده. السلام عليكم. عليكم السلام. شكرا دكاتره على المحاضرات الرائعه، والله يعطيكم العافيه. سؤال دكتور عصام الطوخي، انا الحقيقه خلصت اقامتي بالاردن اقامه العيون، بس كثير اسمع من زملائي اللي خلصوا مصر، حضرتك بتركز على مساله انه Do not give a pulse IV steroid to halt inflammation or to stop inflammation, because this will lead to entrap the inflammatory cells inside the orbit. Consequently, you will keep the orbit the same volume. So, السؤال لحضرتك دكتور إنه يعني should we start a gradual increasing of anti-inflammatory event, anti-inflammatory medications? I mean, sorry. Whether a low dose of IV steroid or oral steroid, so that to draw out the inflammation out of the orbit and then gradually
decreasing the intraorbital volume and consequently avoid the need for surgeries. انا هقول لحضرتك نرجع تاني كان في سلايد بس يمكن اهي لما تدي ستيرويد ادي as early as indicated as higher the dose as indicated as long as needed لغايه تحصل complete resolution التوبلينج تعمله very slowly وما توصلش للزيرو ليفل الا بعد فيري لونج تايم من سمول مينتنس دول. الخطا الاساسي اللي بنعمله في علاج الستيرويدز ان احنا بنخاف من الكورتيزون، العينين في شرقنا الاوسط بيخافوا من الكورتيزون، وبالتالي يقول لك لا مش عايز اخده، انا مش عايز اخد جرعه كبيره، انا مش عايز اخد مده طويله، هتنفذ بليز استخدمه whenever it is indicated بالبست دوز ويكمل بيه شويه كتير، عشان كده هتحتاج طبيب باطني معاك، عشان كده بنلجا للاوربيتال ستيرويدز عشان نقلل هذا الموضوع. ف ما تبداش ضعيف، ما تنسحبش بسرعه بالكورتيزون، ابدا باقوى قوه، موت المرض تماما واستمر شويه كمان بعد ما المرض يموت عشان تضمن انه ما يرجعش تاني. طيب دكتور وجهه نظر حضرتك بموضوع ان نستخدم ستيرويد سبيرنج فروم ذا فيرست تايم وانس وي ستارت ستيرويد وي ستارت وذ ات ستيرويد سبيرنج فور اكزامبل كيموثيرابي اورالي اورال ايجنتس. طبعا بس انت كده دخلت في موضوع اصعب، الحاجات دي ار في الحالات الستيرويد ريزيستنت او لو العيان مضطر ستيرويدز كبيره for very long time فتعمل تستخدمها ستيرويد سبيرنج. They are never a choice يعني عمرك ما هتحلم بمزاجك. انت الحاجات دي ما بتروحلهاش الا لما تبقى مجبر انك تروح لها. انما انت ما بتبقاش كده بتكتب تقول ايه طب لا ما ندي ده انيوران او ما ندي ده از ازايبرين. No. You use them only when you are forced to use them. وده لازم يبقى قرار معاك فيه تماما واحد بتاع بطن او اونكولوجي. يعني انت كده هتدخل على ليفر افكشن، هتدخل على رينال افكشن، فشيء اصعب. ولذلك الاوربيتال ستيرويدز ظهرت، هي ظهرت علشان تتفادى كل السيستميك دي، السيستميك افكتس بتاعت الهاي دوزز اوف ستيرويدز، السيستميك افكتس بتاع الستيرويد سبيرنج، السيستميك افكتس بتاع الراديو ثيرابي، لان احنا في الشرق الاوسط ما عندناش قوي راديو ثيرابي كويس. تمام دكتور يعطيك العافيه. الرامز اتفضل. محاضرة جميلة وميرسي على تعب حضرتك. اهلا دكتور حسام سامعني؟ اه طبعا اهلا حضرتك. ازيك يا رامز؟ كان سؤالي حضرتك ممكن نكومباين تو تايبس اوف سيرجز، يعني ممكن اعمل دي كومبريشن ويز ترسورفي ولا اي دو بريفير ان اعمل دي كومبريشن اند ويت تو سي ذا ريزلتس؟ يعني هل احتياجي ساعات بيبقى البروبتوزز يعني cannot be corrected by one procedures. هل حضرتك بتحب تعمله on separate sessions ولا يتعمل on same session مع بعض؟ لا طبعا you can رامز. يعني definitely لو اشتغل ليفري تراكشن ممكن اعمل معاه بليتروبلاستي بدون يعني تفكير، اكومباين الاثنين مع بعض. اي بوني دي كومبريشن بعمل معاه فات دي كومبريشن بالمره. بوني دي كومبريشن وعامل معاه سلايد ترسورتي، بس انا معلش ترسورتي غير في الرجاله بس. طبعا لا اي كان كومباين. انت لما عندك بقى الابيلتي انك عارف وعندك كذا سلاح من دول ممكن تستخدم سلاحين مع بعض في ذا سيم تايم اكيد. تمام دكتور حسام، بس كان سؤالي في الترسورتي حضرتك في جايد لاينز للترسورتي؟ يعني انا امتى اعمل ترسورتي ك ذا اونلي تريتمنت وامتى اقول انا هعمل دي كومبريشن؟ يعني ايه حضرتك بتقدر تقول انا هقدر اعمل ترسورفي في حالات البروبتوز بتاعها مايلد مودريت او في ليفل معين بالهيرت ثرمومتر هقدر احدد فيه الناس اللي ممكن يجي له سكسس، يعني سكسس هاي ريت سكسس مع ترسورفي ك فيرست تشويس اوف تريتمنت؟ لا انا الترسورفي يا اما في الاكيوت فيز وبتبقى مجرد سوتش الترسورفي، يعني هقول لك دوري انا او اللي انا بعمله وخبرتي، وده حاجه تمبرري لغايه ما اقدر اعمل بعد كده الديفينت بروسيجر للعيان اهو، يا اما بس في الاكيوت فيز، يا اما
عيان مش محتاج غير 1 او 2 ملم روبوتيل او اوفليت ريتراكشن وميل والدنيا ثابته وهاديه، ساعتها بعمل بس باي لاترال، لازم باي لاترال عشان السيمتريه والشكل، باي لاترال سمول بيرمننت لاترال ترسورز، دول عملوا لي الليبري تراكشن، عملوا لي التمبرال فلور وغطوا لي على الكوكوز. انا مش بعمل ترسورز غير في الحالتين دول بس، يا اكيوت ستيج وتبقى تمبرال، يا في الكرونيك بالطريقه دي. ميرسي جدا يا دكتور عصام، شكرا جزيلا. ميرسي. اهلا يا عمر. محمد راجع شكرا جزيلا لك، السلام عليكم، يعطيكم العافيه على المحاضره القيمه. بس عندي تعليق بسيط بالنسبه للكلينيكال اكتيفيتي سكور، انا من ناحيتي استخدمه وايضا اي كومباين وذ ات فيزا. هاويفر اللي الملاحظه اللي عندي بالنسبه له في تعليق فقط على الكلينيكال اكتيفيتي سكور، في فينوتايبس لاحظتها انه جت مست، اللي هو غالبا البيشنت اللي يجونك with very large extraocular muscle. These patients they have impaired venous outflow، بالتالي يصير عندهم extensive chemosis as well as enlarged episcleral vessel على on top of the medial and lateral rectus. فهذول المرضى قد they may score very high in clinical active score، but in reality they only need orbital decompression to relieve this orbital congestion. But in reality, they may score high في الكلينيكال score، لكن تعتبر false high positive. فقط هذا كان تعليقي. هو في واحد من الثيريز للأسباب اللي بيحصل فيها البروكتوزيز، يعني من النظريات إن الانلارجد ماسل وبالذات السوبيريور ريكتس بتضغط على السوبيريور اوكسالمنت فين، فبتمبيد الفينس درينج، بتقلل الفينس درينج من الاوربت، فده بيساعد على ان الاوربت يتنفخ ويحصل ابسكليرال كونجستشن. ممكن يكون ده واحد منها. بليز لو في عند حضرتك حالات او تقدر تشارك او تنشرها او حتى لا تكتب اديتور او في اي حته، يبقى كلام جميل يا فندم. دكتور عصام كان في كومنت كده على الشات، لو حضرتك ليك كومنت عليه. دكتور تاني دكتور فراس حضرتك تسال على السبيسر في الابر اي ليد ريتراكشن. انا للاسف مش بستخدمه في الابر اي ليد ريتراكشن، لان الابر اي ليد بيتحرك وانا ما بحبش حاجه سبيسر ارتفيشال تكون بتطلع وتنزل على الكونيا. فانا في الابر اي ليد ريتراكشن بشتغل على مولر ماسل وعلى ميدوس ماسل. لا اتذكر ان انا حطيت سبيسر في الابر اي ليد، انا بحط السبيسر بس في اللور اي ليد، خصوصا ان انا حاسس ان انا مش محتاج، انا محتاج في اللور اي ليد عشان يرفع لي الميد اندي جرافيتي. حاجات بقى السيفير ليد ريتراكشن في الابر اي ليد، وانا هقولها لحضرتك، احنا قلناها ان بالنسبه لي وبالنسبه للانديكيشنز الجديده ده النيو انديكيشن لل زي الصوره دي، ده النيو انديكيشن لل اوربيتال دي كومبريشن. بدل ما احط سبيسر في الحالات دي زي ما حضرتك بتسال البي تي اف اي السبيسر اللي بتتكلم عنه، لا احنا نعمل دي كومبريشن وبعدين نشتغل شويه الفرقين على مولر و ليفيك. لكن I do not use spaces in upper eyelid ever. طيب بروف، أنت هل مؤمن بقضية أنه نشتغل orbital decompression sequentially detraction بهذا الترتيب أو نشتغل بهذا إلى الآن mostly ساعات الظروف بتحكمك انك ما تقدرش تعمل بالترتيب ده، او زي ما الدكتور رامز قال تعمل الدي كومبريشن وتعمل معاه حاجه ثانيه، لكن ليد بروسيدور معاه او سكوت معاه، لكن يوجوالي الى الان لا يزال هو الكونسنسس الاتجاه انك تشتغل على البون ثم بعد كده الماسل والليد. خد بالك احنا ساعات بتحكمنا امور عمليه، العيان مثلا مسافر، العيان مش عايش في هذه الدوله، جاي مده محدده، ففي امور ساعات بتفرض عليك اشياء
لكن لو انت القرار قرارك فقط يبقى نحاول نمشي كلاسيك بيبقى بدر. طيب اي سؤال يا اطباء؟ يعني زي ما بيقولوا داون تو ايرث، ان انا بتكلم في حاجات عملي تماما، حتى لو جزء منها ما هوش العلمي قوي اللي مكتوب في الكتاب، بس ساعات الظروف بتحكمني. أشكرك دكتور طارق جدا، والحقيقة يعني دكتور فؤاد ودكتور إسلام، وكانت فرصة سعيدة قوي ليا وشرف ليا، وأرجو يعني إن أنا إذا اجتهدت يعني فإن أنا أكون قد أصبت ولي أجران. ف في أي حاجة، كل سنة والجميع طيبين وبخير وبسلام. كل سنه. بنشكر الدكتور طارق والدكتور عصام يعني على يعني المحاضره القيمه، وفعلا الجانب العملي فيها اللي اتكلموا فيه هو ده اللي بيهم الواحد يعني. فيعني ربنا ينفع بيكم ان شاء الله، ويجعلنا ويجعلكم سببا لشفاء المرضى، ويعني عرض شيق وعرض طيب، وان شاء الله بدايه لمحاضره لسلسله محاضرات ان شاء الله رب العالمين. ان شاء الله. إن شاء الله. أشكر الجميع على حضورهم، وشكر خاص للبروف عصام، صراحة محاضرتك لا تمل يا بروف، يعني مهما ساعة ساعتين ساعات لا تمل، ما شاء الله. هذا وعد منك إن شاء الله، نرتب يوم عن الأكريمال سيستم from A to Z، بتكون معك كامل أي وقت بشوفك فاضي فيه، ونبدأ نرتبها في الزوم روم، ونبدأ نعمل لها إعلان وآي دي وباسورد جديد، وإن شاء الله خير، الله يفتح عليك إن شاء الله يا فندم. ألف شكر. شكرا للجميع. شكرا.